السلام علیکم، میرا ناں حسو خان ہے۔ میکوں حسو خان گھر اچ سݙیندن۔ یعنی یکے جیڑھے وی کھوہ والے ہن نا، سارے وستی والے یکے حسو خان سݙیندن۔ ویسے میرا ناں احمد حسن ہے۔ اساں امجد خان ہی آئے ٻیٹھے، اساں آ جائے ودے منجھی چواوݨ۔ اے ݙیکھ گھنو، امجد خان ہی او اتھے گر ٻیٹھے، ݙیکھ گھنو۔ او ٻیٹھا نظردا پئے۔ اے امجد خان ہی آئے ٻیٹھے، فون تے پتہ نہیں کیندے نال ڳالھ کال کیتی پئے۔ تے اساں اتھے رڄ آئے ودے منجھی چڳاوݨ۔ سارے گھر دا کھڑن، او اون ݙیکھ گھنو۔ اے ایہو سارا دیرہ ہے۔ ݙیہدے پئے وے، اے پروں جیڑھا موٹر سائیکل لنگھی ویندی ہوں پروں، ایہو سارا دیرہ ہے۔ ماشاءاللہ سارا دیرہ وݙا سارا ہے، منجھی ڈھیر ساری ہن ماشاءاللہ ساریاں۔ اساں اڄ آئے ودے ہیں منجھی چڳاوݨ اتھے چوکی اچ۔ اچھا۔ تے جیویں باقی ولاگر ہوندن، اونویں میکوں وی لڳدے میں ہی چھا ویساں ایں دنیا دے۔ حالانکہ میرا روح بالکل ہی کائنی ولاگر بݨݨ دا۔ میں یوٹیوب آٹومیشن بڑے اچھے طریقے نال ڄاݨنا، میں اوہا یوٹیوب آٹومیشن کریاں۔ لیکن میرا کزن ہے میرے کول، او آہدے یوٹیوب آٹومیشن دا کوئی فائدہ ہے نہیں، ٹھیک ہے، تے توں کر ولاگنگ۔ بھئی میں منجھی دیاں بݨائیاں ویڈیو تے ہر چیز دیاں بݨائیاں، صرف ایڈیٹنگ کر تے بھئی سٹیا توں۔ بھئی ہک ݙینہہ توں ہی چھا ویسیں جیویں باقی عوام چھائی ودی ہے۔ امجد اتھے ٻیٹھے، اساں ایویں ہݨ منجھی چھیڑ تے ویسوں، ایویں جیویں منجھ ویندی پئی ہے۔ امجد کیوں ہکلیندا پئیں؟ نہیں، نہیں ہݨ۔ نہیں کہ ہݨ اساں ویسوں، ول میرا بھرا اے کم آیا کھڑے، اے اتھوں کیرو ٹرے، اساں چڳاوݨ آئے ودے ہاسے امجد تے میں، تے اے اتھوں کیرو ٹرے آئے ڄموں کھاوݨ واسطے، اے اتھے ہک کھڑے ڄموں، اے کھاوݨ آئے اوہو ڄموں۔ ساݙے واسطے پاݨی نہیں بھری آئے، ساکوں تریہہ کھاندی اے۔ اتھوں اساں اشارے کیتن بھئی پاݨی بھری آندا پیا ہئی۔ ول ای نہیں بھر آئے، آہدے آؤ تساں ایݙے ہکل آؤ منجھی۔ ساکوں کھڑاوݨ نہیں ݙیندا، منجھی چڳاوݨ نہیں ݙیندا، آہدے پہلے انہاں ہی ہکل آؤ ہوں راستے دے، تاکہ کہیں کوں شک ہی نہ تھیوے میں ڄموں ہی کھا گھناں۔ اساں ہݨ انہاں دے ہکل ویسوں، ماشاءاللہ منجھی ساݙیاں رڄیاں پئین۔ اڳلے ولاگ انشاءاللہ تہاکوں آپ تاں دیرہ ہی ݙکھیسوں۔ سارا ماشاءاللہ دیرہ ہی ماشاءاللہ چنڳا بھلا ہے۔ وݙا سارا دیرہ ہے سارا۔ کوئی۔ امجد بس کر رہے یار، کیندے نال فون تے ڳالھ کیتی میں؟ آہدے ابو نال ڳالھ کیتی میں، پتہ کیندے نال ڳالھ کیتی میں۔ ݙیکھیں یار کہیں جوارے نہ پوون۔ وہیں۔ او مرے۔ ہائے، او کشا ووڑی تے نہیں پئی اݙے۔ پاݨی لڳے پئے، کشا ووڑی تے نہیں پئی۔ کشا ووڑی پئی ہے، ول پھنڈے سن صحیح۔ آپݨے ہک کھڑائی کھڑے وچ۔ ٻاہر نکل۔ او آخر نہ دی مردی ہیں۔ آیو کامیاب، ڄموں کھاسیں او؟ نہیں کھاندا۔ او کھاویں نا۔ اڳوں جو رکوائی جو لون او جوار وڑن دے ایویں خام ہادا۔ تے جو تھا مہاجر۔ اچھا، تہاکوں ہک ٻئی ڳالھ ݙسوں۔ میکوں ایڈیٹنگ یعنی کہ آندی ہے، ہوݨی کائنی۔ میں حالے اوکوں آکھیا بھئی ایڈیٹنگ نہیں آندی۔ ندیم ہے میرے یعنی کزن دا ناں۔ اوں میکوں آکھیا ایڈیٹنگ نہ آندی ہو، ول توں ولاگ بݨا۔ او ہک کمپنی کم کریندے، آہدے میں اگر اتھے نہ کم کریندا نا، ول میں ایہو ولاگ بݨاواں، توں ایہو ولاگ بݨا۔ میں آکھیا میکوں شرم آندی ہے۔ آہدے شرم نہ کر۔ آہدے صرف 1.5 سال ہی میں ولاگ بݨائی رکھ توں انشاءاللہ چھا ویسیں۔ میں آکھیا ول میں 6 مہینے چ انشاءاللہ چھا ویساں۔ ٹھیک آکھیم نا؟ کیویں ول چھواؤ دا سہی ول یکے۔ جیڑھا جیڑھا میکوں ݙیہدا ویٹھے، لائک ݙتی آوے، کمنٹ کیتی آوے، میرے چینل کوں سبسکرائب کیتی آوے۔ او دیہاتی ہیں، اتھاؤں دے ہیں۔ ڄموں کھواوݨ والا پارٹ ول تہاکوں بھر دے ݙسینے، ݙکھینے۔